قبلہ آپ کچھ بسم اللہ موقع پہ جو بھی کہنا چاہیں بسم اللہ آج ہی بے شک یہاں پر آئیے لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العظيم. حضرات دیوکار علماء اکرام دیگر دوستو السلام علیکم. میں نادان تھا دیدہ نشستہ کیا کیا نہ کیا. میں نادان تھا دیدہ نشستہ کیا کیا نہ کیا. لاج رکھ لی لجپال نے رسوا نہ کیا. لاج رکھ لی لجپال نے رسوا نہ کیا. واہ ماشاءاللہ. مٹ جائیں گے مٹ گئے ہیں ادا تیرے. مٹ جائیں گے غور فرمائیں. مٹ جائیں گے مٹ گئے ہیں ادا تیرے. نہ مٹا ہے نہ مٹے گا نہ مٹا ہے نہ مٹے گا. جو میں نے آپ کے سامنے آیا کریمہ کی تلاوت کی ہے اس میں اللہ تعالیٰ جل جلالہ ارشاد فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین کہ مومنو میں نے تم پر احسان کیا. کیا احسان کیا؟ احسان تو بہت بے شمار ہے. بسم اللہ. پاؤں کا احسان کہ ہم چلتے ہیں. آنکھوں کا آنکھیں عطا کی احسان ہم دیکھتے ہیں. یہ کم احسان تو نہیں. پوچھنا تو نبینے سے پوچھو کہ احسان ہے تو نہیں. احسان ہاتھوں کا احسان ہے. طرح طرح کی نعمتیں عطا فرمائی مگر یہ نہیں کہا کہ میں نے مومنوں پر احسان کیا. اگر احسان جتلایا تو کیا لقد من اللہ علی المؤمنین. مومن کا لفظ آیا. مومنوں تم کو مبارک ہو. مومن کا لفظ آیا ہے اور مسلمان کا لفظ نہیں آیا. کوئی اور قرآن کا جو الفاظ ہے میں وہ قرآن کا بات کر رہا ہوں. قرآن کی میری بات ہو سکتا ہے غلط ہو. بے شک اور کوئی بھی بات کرے غلط ہو سکتی ہے. کسی لیڈر کی بات ہو تو غلط ہو سکتی ہے. کیوں؟ کسی کا بنایا ہوا قانون ہو تو غلط ہو سکتا ہے. دنیا کی بات ہے. ایک حکومت آتی ہے وہ قانون بناتی ہے. وہ بدل گئی. دوسری حکومت آ گئی اس نے اپنی مرضی کے قانون بنا دیا. اس پر اعتراض ہو سکتا ہے. تیسری حکومت آئی جیسے ہمارے پاکستان میں ہوتا ہے. ایوب صاحب آئے اپنی مرضی کا قانون بنایا. بٹو صاحب آئے اپنی مرضی کا قانون بنایا. پچھلے کو بدل دیا. اسی طرح حکومتیں تبدیل ہوتی گئی. قانون بھی بدلتے گئے مگر یہ رب کا قرآن ہے. یہ بدلا نہیں. نہ بدلا ہے نہ کبھی بدلا. اس میں الفاظ ہے کہ مومنو تم پر احسان ہو میں نے تمہیں اپنا محبوب عطا کیا. دیکھو جن پر احسان ہوتا ہے خوشی میں تو وہی کرتے ہیں. احسان تو سب مومنوں پر ہے مگر احسان تو سب پر ہے مگر مومن سمجھتے ہیں کہ ہم کا نام لے کر پکارا گیا تم پر احسان. مومن سے کہا کہ مومن تم خوشیاں مناؤ. دیکھو عام سی بات ہے پاکستان میں یا کسی جگہ پر ادھر ہی لگا لیں. ایک لیڈر آ رہا ہے تو سب اس کے لیے جمع ہو جائیں گے. اگر ہے وہ مسلم کانفرنس کا تو مسلم کانفرنس کے لوگ اکٹھے ہوں گے جمع ہوں
पूछा जाए क्या बात है, क्यों जमा हो, क्यों चिट्ठियां लग रही हैं, क्यों खुशी हो रही है, वो कहेगा तुम नादान हो, तुम समझते नहीं, हमारा लीडर आ रहा है, हमारा तल्लक है, हमारा लीडर आ रहा है, हम ना जाएं तो कौन जाएगा। वो कहेंगे हम जाएंगे। कुछ दिन गुजर जाते हैं, ठीक है, उनका तल्लक है, वो जाना चाहिए, वो जाते हैं। अगर वो नहीं जाएंगे तो वो लीडर कहेगा हमसे तल्लक के दावे करने वालों, हमसे निस्बतें जोड़ने वालों, कहाँ थे जब हम गए थे, तुमने इस्तकबाल नहीं किया। उसको इस्तकबाल की लाज रखने के लिए, इस्तकबाल को मजबूत करने के लिए फिर जाती है, ठीक है, जाना नहीं। उसके बाद वक्त आ जाता है, पीपल्स पार्टी का लीडर आ जाता है, मजमा इज्तिमा हो जाता है, झंडियां लगती हैं, खुशियां होती हैं। उनसे पूछो क्या बात है, क्यों जमा हुए, कहते हैं हमारा लीडर आया है, हम जाएंगे, हम जाएंगे, हम खुशियां मनाएंगे, इस्तकबाल करेंगे, हमारा लीडर है। उसके बाद कोई और लीडर आ जाता है, पर कैफ किसी जमात का भी लीडर आए, जिसके साथ तल्लक हो, वो खुशी मनाता है, वो उसका इस्तकबाल करता है। जब मिलादुन नबी आता है, हमें पूछते हैं मोमिनो तुम क्यों खुशियां मनाते हो, हम कहते हैं हमारा नबी आया है, आज के रसूल खुशियां मनाते हैं। तकबीर, अल्लाहु अकबर, तकबीर, अल्लाहु अकबर, खुदा की कसम वही उस तल्लक का पास रखता है, वही खुशियां मनाता है। हम कहते हैं अगर कोई खुशियां मनाता है तो मनाए, अगर नहीं हम तो मनाएंगे, हम मनाएंगे, हमारा रसूल है। दोस्तों, अगर वो कहें कि हम तुम्हारी खुशियों को कम कर सकते हैं, हम समझते हैं कर सकते हैं। इंसान के सामने जब टकराता है तो कुछ कोशिश करने के बाद अगर वो दूसरे भी कामयाब हो सकते हैं ना, क्यों नहीं। एक इंसानी फितरत है, एक तरफ 10 होते हैं, दूसरी तरफ भी हो, कोशिश करें, एक मिट जाता है, दूसरा गालिब आ जाता है। बात क्या है, आज इतना जुलूस हुआ, आइंदा साल देखें उससे बड़ा होगा, फिर उससे बड़ा होता है। क्या बात है, खुशी में कमी नहीं आती, जुलूस में कमी नहीं आती। घर घर में जाकर ऐलान हो रहा है ये बिद्दत है, ये शिरक है, परेशानी पड़ी हुई है, सर पर बिस्तर है, खाने को भी कुछ हर चीज की परेशानी है। परेशानी ये है कि खुशी मनाते हैं, खुशी में कमी आ जाए। दोस्तों, कमी नहीं आती, कमी क्यों नहीं आती। अगर हम खुशी मनाएं तो हमारी कोशिश हो तो कमी आ सकती है, हम इंसान हैं। आइए, अपनी बात नहीं करूंगा, कुरान से पूछो, कुरान क्या कहता है, वलल्लाखिरतु खैरुल लक मिनल ऊला। सोने तेरी हर घड़ी आने वाली घड़ी से घड़ी बेहतर है। हमारी बात हो, हमारी खुशी हो, जो कमी आ जाए जिसमें सब शरीक हो, जिसमें सब बुलंद करे, तो कैसे कमी आ सकती है। जितने भी जोर लगाएं, जितने भी कोशिश करें, खुदा के फजल और करम से नबी की खुशी में कमी नहीं क्यों कमी। जिसको रब बुलंद करे, अल्लाह का जिक्र, हमने तेरे जिक्र को बुलंद किया। मैं अब बात करता हूँ, क्या जिक्र को बुलंद किया तो आपको भी बुलंद किया। एक बात ऐसी होती है, अब मैं स्टेज पर नाम भी है, कुछ ने सुना है, कुछ ने नहीं सुना, कुछ आप में ऐसे हजरात भी हैं जिनका नाम भी बहुत है मगर इस वक्त वो नीचे है।
اس وقت تو وہ نیچے ہیں، میں بلندی پر ہوں، تم مجھ سے تو نیچے ہوئے. کہا نہیں، میں نے محبوب تمہارے ذکر کو بھی بلند کیا، تمہارے جسم عقل کو بھی بلند کر دیا. نبی کریم رؤوف الرحیم زمین میں جب فضیلت سنی، کوئی ایسا محبوب آنے والا ہے جس کے ساتھ اس محبوب کی نسبت ہو جائے وہ چیز عظمت والی ہو جاتی ہے، وہ برکت والی ہو جاتی ہے. آسمان نے بھی یہ سنا ہوا تھا، رات نے بھی یہ سنا ہوا تھا. کیوں 1,03,000 پیغمبر اس نبی کی آمد کا اعلان کرتے رہے، عظمتوں کا ڈنکا بناتے رہے. تو دعا کی کہ اللہ رات دعا کر رہی ہے، اللہ بھی اتنی عظمتوں والا برکتوں والا رسول ہے تو اس رسول کو رات کو بھیجنا. صاحب میرے ساتھ رسول کی نسبت ہو جائے گی تو میں بھی عظمتوں والی ہو جاؤں گی، میری عظمت بھی بڑھ جائے گی. تو دن نے بھی دعا کی، مولا کریم اگر رات کو تیرا محبوب آ گیا تو مجھے وہ عظمت نہیں ملے گی، وہ فضیلت نہیں ملے گی. کیوں؟ میرے ساتھ نسبت نہیں. محبوب کو دین کو بھیجنا. ہم دعا کرتے ہیں تیرے آگے تیرے محبوب کے واسطہ ڈالتے ہیں، محبوب کو دین کو بھیجنا. پھر ہوا کیا، رات نے بھی دعا کی، دن نے بھی دعا کی، پھر زمین نے بھی دعا کی کہ اللہ محبوب کو زمین پر بھیجنا، میں عظمت والی ہو جاؤں. غور فرما. آسمان نے بھی دعا کی، مولا اس رسول کو آسمان پر بھیجنا، میں بھی عظمت والا ہو جاؤں. دوستو غور فرمانا، محبوب ایک ہے، محبوب ایک ہے. چاہنے والے کتنے ہیں؟ 4 ہیں ظاہری، جن کا نام میں نے لیا. رات بھی ہے، ظاہر ہے رات کو آتے تو رات عظمت والی، دن کو آتے دن عظمت والا، زمین پر آتے زمین عظمت والی، آسمان پر آتے آسمان عظمت والا. خدا نے کہا تم میرے محبوب کو چاہتے ہو، مبارک ہو، سب کی دعا کو قبول کر، سب کی دعا کو قبول کر لیا. مولا کریم محبوب تو ایک ہے، دعا مانگ رہی ہیں. کہا ٹھیک ہے، محبوب کو صبح فجر کے وقت بھیجا، جبکہ کچھ تعلق رات کا ہے، کچھ تعلق دن کا ہے. ادھر سورج کی کچھ شعائیں ہیں، کچھ رات کا حصہ ہے. محبوب کو اس وقت بھیجا، مبارک ہو رات، تجھ کو بھی فضیلت مل گئی، مبارک ہو دن، تجھ کو بھی فضیلت. محبوب کو زمین پر بھیجا، زمین کو بھی فضیلت مل گئی، اور پھر محبوب کو آسمانوں پر چلا، آسمان کو بھی فضیلت مل گئی. اور کہا محبوب پہلے آسمان پر نہیں، پہلے پر آؤ، دوسرے پر آؤ، تیسرے پر آؤ، 7 آسمانوں پر آ جاؤ، عرش معلی پر آ جاؤ. ایک تو یہ بات کہ وارفعنا اللہ کا ذکر کی بات درست ہو جائے، وارفعنا اللہ کا ذکر کی بات درست ہو جائے.